ماڻهو مارائيندين، خون ڪرائيندين، ڳوٺ سڄي کي تون باهيون ڏيارائيندين، کڻائيندين هٿيار جي دل ٻئي سان لڳائيندين. سچي محبت به نوڪري وانگر آهي. نڀاڳي غريب کي ملي ئي ڪانه ٿي. توسان محبت ڪڏهن نه گهٽبي، دم ڏينداسون پر وٺجي، هل صرف وڃي هي ڪٽجي، سر مان. سرعام مٺ مون سان ملندو ڪر، هٿ هٿ ۾ ڏيئي هلندو ڪر، ڏسن ڀلي، ڏسن ڀلي توکي ڪل سهڻا، ڪل سهڻا، ڪهڙو تو. هفتن جا هفتا وهنجندي ناهي. نالو پڇيومانس ته ٻڌايائين خوشبو. ھزار ماڻھو ھزار ميڻا ملن ٿا مون کي پون ٿا سھڻا ھي حال دل جو مان ڪيئن ٻڌايان. آچر تي جانو ميسيج جو ريپلاء نه ڪري ته سمجهي وڃو اڃا ٻوهاري يا ڪپڙا ڌوئڻ ۾ مصروف آهي. ماڻهو مارائيندين، خون ڪرائيندين، ڳوٺ سڄي کي تون باهيون ڏيارائيندين، کڻائيندين هٿيار جي دل ٻئي سان لڳائيندين. مکڻي ڇا پچايو ٿي اڄ گهر ۾؟ منهنجا جاني مڇي پچائي آ. ابهو حق تي چوندا آهن پري جو پيار ڏکيو آ. اهو ڪيئن جاني؟ اسان جي گهر ۾ واڱڻ پڪلن ڀرسان هجي ها مٽائي وٺان ها. مان ته ٻيڙي به ڪڏهن ڪونه پيتي تنهنجي سورن جو ته شرابي آ. اڳي صوفي سڏيندا ها ماڻهو هاڻ چون ٿا تو ۾ خرابي آ. تنهنجي عشق ڪيو هي حال آ توکي ذرو نه منهنجو خيال آ. اڙي هيڏڙي منهنجي ڀاء جي ڪڍ ڪتا لاٿا ٿي. ايڏو مڙس ماڻهو آن ته پاڻ ڪڍ لڳين ها ته خبر به لاهين ها. مان کي هتي هتي به ڌڪ هنيو اٿئين. فون کڻي ته چوانس نه. هه نه کڻندين. نه. هي ڪهڙو وڇوڙي جو واء وريو، تون مون کان پري، مان تو کان پري، تون مون. جن ڇوڪرين کان ٽي وي يا چينل به سيٽ ناهن ٿيندا. اهي به هتي ڇوڪريون سيٽ ڪرائڻ جي چڪر ۾ آهن. هيلو. جي. مون کي وساري ڇڏ يار. منهنجو مڱڻو ٿيو آ لنڊن جي هڪ ڇوڪري سان گڏ. جيڪو ٿيڻو هو ٿي ويو. بس هڪ آء فون موڪلجان لنڊن مان. دوستو منهنجي هن يارڙي کي چانهه پچائڻ نه ايندي صلاح ڏنيمانس شادي ڪر هاڻي ماشاءالله ماني به پچائي ويندو آهي ۽ ڀاڄي به. جانو ياد اٿي اسڪول ٽائيم پئسا جورابن ۾ لڪائيندي هئي هاڻي پرس وتو ٿي ته ڳالهائين ئي نه ٿي. پنهنجي طبيعت کي تبديل نه ڪيوئي ڏک ڏيڻ جي هير ڇڏيئي نه. توکي ڪهڙي خبر تون جون نظرون مون کي جيئڻ جو احساس ڏين ٿيون زندگيء ساڻ ڀرپور مرڪون منهنجي لون. ها. ٻيو تون ته ڪونه ايندين نه ايندين تون به؟ مان ٿورو ٿورو. ۽ صدقو وڃان پوء ڇا ٿو چئين؟ ڇا تون ڇا ٿي چئين؟ اسان سنبريل هون ايڏانهن ميلي تي سائين ڀنڊ ماڙيء تي. ها. جيئو ڪا ميري ڊ سنڌ جا. منهنجي سهڻي جيجل سنڌ جا. جيئي سنڌ جا سرواڻ لا. آهيو پنهنجو مٽ ئي پاڻ لا. مولانا صاحب منهنجو 40,000 جو اوپو ايف نائن پاڻي ۾ ڪري پيو. ڄل دٻ. ان ۾ دٻ جي ڪهڙي ڳالهه آ مولانا صاحب دعا ڪر هاڻي آئي فون وٺندومانء آئي فون. اها وٺندين نه پوء پڻهين به کپائڻو پوندو. يار مان توهان کي ڪاٿي ڏٺو آ يار. اڇا ها يار ڪاٿي ڏٺو آ مان توکي. يڪو سوچي ٿو ڀلا ٻڌايانس. ادا توهان ٽڪ ٽوڪ تي ڏٺو هوندو مون کي. نه يار معاف ڪجان مان ڀليو آهيان بس. او ابا الله جي نالي تي ڏهه رپيا ڏي جيڪو گهرندين اهو ڏيندوسانء. ها فقير جيڪو گهرائين ڏيندين؟ ها ڏيندوسانء. ها اچي هي 10 رپيا. ڇا کپئي ٻڌاء. اهي مون کي پنهنجا 10 رپيا واپس ڏي. هل هتان. جيئن مون کي ڪٺئي سهڻا، تيئن ٻيا. به ڪٺا هوندئي، ڪيئي ڦٿڪيا قدمن ۾. منهنجا محبوب صنم تنهنجي آسر جو قسم تو سوا يار ناهي ڪنهن سان پرين پيار ناهي دل منهنجي پئي ٺري تو سوا پل نه سري دل منهنجي پئي ٺري تو سوا پل نه. پٽ زندگي ۾ سٺا سٺا ڪم به ڪندا ڪيو. سر انگوٺو سٺو ڪم ڪيو ان ڏينهن اسان سٺو ڪم ڪيو ماڻهين اسان کي ماريو. اڇا ڪهڙو ڪم ڪيو توهان؟ اسان هڪڙي ڪراڙي کي روڊ پار ڪرايوسي. اهو ته توهان ڀلو ڪم ڪيو، ماڻهن توهان کي ڇو ماريو؟ ڪراڙي روڊ پار ڪري ئي نه پي، زورين ڪرايوسين. اسان کلندا آهيون ته بس ٻين کي خوش رکڻ جي لاء. باقي دل تي زخم ايترا آهن جو روئي به نٿا سگهون. منهنجا محبوب صنم تنهنجي آسر جو قسم قسم منهنجا محبوب صنم تنهنجي آسر جو قسم منهنجا محبوب صنم تنهنجي آسر جو. ڇوڪرو ڇوڪري کي چئي ٿو چاند تو بهت ديکي هين ليڪن چاندني پهلي بار ديک رها هون اهو سنڌي ۾ چئي ٻڌاء. ها پوء ٻڌ، چنڊ ته گهڻا ڏٺا هئا پر چنڊ ئي پهريون چڪر ڏسان ٿو. سهڻا سائين منهنجو آهين ساهه منهنجو ڇو ٿو سڪائين سهڻا سائين دلبر جاني مل تون مون. منهنجا محبوب صنم تنهنجي آسر جو قسم قسم منهنجا محبوب صنم تنهنجي آسر جو قسم منهنجا محبوب صنم تنهنجي آسر جو. ڪارو وڳو پائي نه گهم عاشق گهڻا ئي ٿيندئي ڪارو وڳو پائي نه گهم عاشق گهڻا ئي. رهي نه سگهندو هان ڌار تو کان اجايو مون کان ڇو آهين رسندو ائين نه ٿئي جو مري وڃان. ڪاچو ڪالو ڪاچو ڪالو ڪاچو ڪالو ڪاچو. ماشاءالله بھائي ماشاءالله يي لڙڪي آپ ڪي ھي. نهين ڀائي ايسي لڙڪي همري هوتي تو همري اپني جهاز هوتي هم رڪشا پي نا گهوم رهي هوتي ها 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 ها. هيلو جانو ڪهڙا حال آهن؟ ڀلا حال آهن جانو تون ٻڌاء ٺيڪ آن؟ مان به ٺيڪ آهيان. اڇا هڪڙي ڳالهه ٻڌو هڪ منٽ جانو ويڊيو ڪال تي اچو مان کي توکي ڏسڻو آ. هلو هلو آواز نٿي اچي هلو. Hello hello. جيئن مون کي ڪٺئي سهڻا تيئن ٻيا به ڪٺا هوندئي جيئن مون کي ڪٺئي سهڻا تيئن ٻيا به ڪٺا هوندئي. ههڙو عشق لڳو توسان جو کلڻ به ويو وسري. روئندي روئندي اهڙو رنم جو روئڻ به. چوندو هين وڏي توسان دل آ، توکان ڌار رهڻ مشڪل آ. مولا جا قسم کڻندو هين مونکي پيارو.